السلام عليڪم او ڀائو، وعليڪم السلام. اڙي عبدالله پير، چهرو هي جا ڇو يار؟ صحيح ٿي وي، صحيح ٿي وي، صحيح ٿي وي، مٿي ٿي وي، مٿي ٿي وي، مٿي ٿي وي. ٻيو خير آ؟ صفا صفا تنهنجا وڏو ٽائيٽ آ سڀ سگت دعا لڳي پيا صفا. امن ابي کي يار هو ٿي ويو. ڇا ٿيس؟ اڌ رنگو. اڙي گذاريو؟ گذار نه ويو، اڃا هلي ٿو ڌڪي ڌوڻي. هل سائين، ٻيو خير آ صفا دل جا؟ ها، دعا لڳي پئي الله جا احسان. يار اهو ڪاٿي هي ڪو ملي ئي نٿو، ڇا؟ يار مون کان بس ڳالهه ئي نه پڇو. اسان هي دڪان بڪان وڪڻي ڇڏياسي، غريب ٿي ويا. ڇو ڀلا، ڇا جي ڪري؟ بس ڳالهه ئي نه پڇ، جهڙو ٿي پيو. جهڙي به بس من سڃا ٿي وياسي اسان. ڏک سک جو حال احوال سنگت سان ته ڪئبو آ. توهان به شهر وڃي ويٺؤ. بس يار، ڳوٺ جي ماحول کان نڪري آ، هتي مزو ناهي ڳوٺ ۾. ها. مٿي ٿي وي، مٿي ٿي وي. هاڻ تون ڏي حال احوال، ڇا کائيندين، ڇا پيئندين؟ منهنجا حال صفا پورا آهن، پر پوء به تون پيرون چڪر آيو ئي منهنجي هن چڪرن گهرن تي. توکي مان نه ڇڏيندس، نه ڇڏيندس، نه ڇڏيندس. ٻڌاء. يار چڪر ته ناهي، مان 8 ڏينهن هتي آهيان تو وٽ. 8 ڏينهن هتي؟ ها. پوء ته ري واهه، جڏهن ڳوٺ آ هيڏو آئين، شهر هيڏو ڪو اٽي جي ڳوڻ نه وٺي آئين؟ مون کي اها خبر جو اٽو به نه ٿي آ گهر ۾. بس ري يار، ڳالهه ئي نه پڇ. تون هاڻ ٻڌاء ڇا کائيندين ٿا؟ تون به ڦاٽ جانسر آ. حالي ناشتي ۾ مون کي انڊو کارائي ۽ چانهه پيار. انڊو؟ هتي ائين ٿو ڄڻ مون وٽ مشين آ ڊاهڻ جي. باقي جهاز لڳئي ڪاٿو. منجهند مون کي برياني کارائجان، رات ۾ چڪن کائيندو آهيان. اهو چڪن ڪهڙي شيء آ؟ ڪڪڙ. ڪڪڙ؟ ها، مرغي مرغي. ائين جو نه سنڌ ۾ ته چڪن چڪن معنيٰ ڪڪڙ. مرغي کائيندا آهيون. بابا ري ري منهنجا پيء، هڪ ته شام ته جي مٿي ۾ لڳو ئي مان 100 رپيو ٿئي نه کليو. 5,000 جا نوٽ آهن. 5000 جي نه؟ ها. وارو ڪر ڏي ته مان ڏيندوس نه بابا، تون ڏي. بابا. توکي مان ڏيندوس، چروي جو خدا آهي نه، مان توکي ڏيندوس، تون ڏي. يار ائين نه ڪر نه. بابا ڏيندوس نه، تون ڏي. ڪرايو ڪري وري وڃڻو با ڏيڻا اٿن پراوا. بابا ڏي، ماڻهو نه کلاء هاڻي ٻار شام چوندا يار مهمان ڪو پئسا ٿو وٺي، تون پئسا ڏي. صبح تائين ڏيندين؟ ها، تون ڏي. هاڻي هتي ٻڌ، ويهه. ها با. مان شهر مان ڏاڍو صفائي شاپنگ ڪري ٿو اچان. ها يار. توکي ائين کارائي پيارائي رات صفا ائين اوڪي. يار هڪڙي بوتل به وٺي وڃان، ٿورو پيٽ ۾ بابا بوتل بوتل اصل مون سان هن ايڏي خدمت ڪندو ته خدا جو قسم 15 20 ڏينهن چلندي. ها تون ڀائي ڪڙي. اهو صبح کان وٺي نه آيو. اڙي دوست، هي ڪهڙا حال ڪري ويٺا آهين ڀاء؟ گرمي هئي ڏاڍي ڪري وئين مون سان، ڪاڏي وئين صبح کان وٺي؟ سامان وٺڻ ويو هوم، تو چيو 5000 ڏنا. سارا ڪيئن ٿي ويا آهن. ويهه ويهه، تنهنجي هاڻي خدمت ڪيون ٿا بابا، تون ويهه ويهه، ٽينشن نه ڪر. مان هاڻي تون ويهه ته مان هي گهر سودو به ڏئي اچان ۽ ننڍن پٽن کي به سڏ ڪري اچان ته هو چاچي سان ملن ته مري آئون صفا. ها، تون ويهه ويهه. وچ ۾ حالي اٿي پاروٿو ڳڀو سڀو ڏي. بابا تون ٽينشن ئي نه ڪر، مان سڄي گهر مهيني جو سودو وٺي آيو آهيان، ٽينشن ئي نه ڪر. ڇا حال آ؟ خير آ، دعا دعا. ويهو ڀائٽيا، ويهو ويهو ويهو، چاچي سان ڪچهري ڪيو. ٻيو خير آ؟ ڏاڍ صفا مزي ۾، دعا لڳي پئي آ. توهان پنهنجو ٻڌايو، خير آ؟ ڏاڍ صفا. پڙهو ٿا نٿا پڙهو؟ ها، ڪاٿي پڙهندا آهيو؟ بابا مون وٽ خرچي پڻهين تان مان ڊار هڻي ڦاٿس، 5000 ويا رهيا کيا، اهو به پڻهين کسيو. هاڻي مان ڪاڏانهن خرچي ڏيان؟ تان ناهن بابا، ناهن ناهن. مون توبه ڪئي با، ڪير ايندو هنن جي ڳوٺ ۾ ٻيهر، مان ته هاڻي وڃان ٿو. اڙي ادا بيهه ته يار، ڪاڏي ڀڳو ٿو اڄ ڀلا؟ بيهه ته ادا، بيهه ته يار. مان ڪونه ايندس يار، بس مان نه ايندس يار، مان نه ايندس هاڻي، بس بابا توبه ڪئي، مون توهان جي ڳوٺ ڪونه ايندس. مان نه ايندس، منهنجي قميص کڻي آ، مان نه سياڻو ٿي ماڻهو ٿو کلائين. بابا نه ايندس، توهان ڇڏيو ڇا؟ منهنجي قميص به کڻي ويو، پئسا به ڇڏيا، کسي پنهنجي مهيني جو سودو وٺي آيو. مان صبح وٺي بک تي نه ايندس بابا. بابا نه هلندين؟ نه هلندس. ها بس وڃ، هل هل. تو ڇا سمجهيو ته مان هلان نه ڪندس؟ نه ايندس. ڇو؟ دوستو ڏٺو نه اهو طريقو هوندو اٿو مهمان کي ڀڄائڻ جو.